بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، وبعد. إخواتي في الله رحمني ورحمكم الله، melanjutkan pelajaran tahsinul Quran masih di surat Al-Mujadilah. Kita masuk ayat berikutnya. Kita masuk ayat terakhir, ayat ke-22 dari surat Al-Mujadilah. Nah, kita baca. A'udzu billahi minasy syaithanir rajim. لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم، أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه، ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها، رضي الله عنهم ورضوا عنه، أولئك حزب الله، ألا إن حزب الله هم المفلحون. La tajidu qaw, langsung masuk pendek ini, langsung bersambung ke qawman. Ini qa, dibaca qa, tidak ka. Qawman, nanti qawman. Ini tanwin ketemu ya, ini kom bigunna. Dijemungkan, masuk ke ya. Mayu, ini hamzah, tertahan nafas maupun suaranya. Yu'minu nabilah, langsung nyambung. Nabilahi, lafzillah dibaca tipis, ditauli oleh kasroh. Billahi wal, langsung nyambung. Wal yaumil, lamnya tawasutkan, jangan sampai mantul. Wal yaumil, wal yaumil a. Ini a-nya panjang karena berada di tengah antara lam dengan alif, maka dibaca panjang. Akhiri yuwad, ini panjangnya 6. Al-lazim bilmi musakol, baca 6. Wad, ditahan untuk dalnya. Wad, du, nah ini tasjid ini. Naman, masih nyambung. Ini dan nun sukun ketemu ha, ini har jelas nunnya. Man, ha, tawasudkan, jangan mematul. Mana, jadi man ha panjang sama ini seperti sebelumnya, panjangnya 6. Kemudian tahan dalnya, hadallah, jadi langsungkan hadallah, tapi tahan dulu, ada tasdidnya sini. Alhamdulillah dibaca tebal, Allah. Ini panjangnya 4, mad jaiz. Ini panjangnya 6, mad wajib. Ini juga baknya kalau kalah abena, panjangnya 6, mad wajib. Kemudian ada tanda wakaf, jim, jais, boleh berhenti. Kemudian ini panjangnya 6, mad wajib. Kata bafi, langsung nyambung. Imanawa, nah ini langsung nyambung juga. Imanawa, imanawa ai yadahum, mim sukun kenuba, ini ditengungkan. Hum biru him, ini sama tanwin ketemu min, itu kom masuk juga, tengung. Min nun sukun ketemu ha, ini jelas idhar ketika dibaca wasol. Min huwa yudha, tapi kalau dia berhenti, ini ada tanda wakaf, sili, boleh, lebih utama terus.
Kemudian kalau berhenti maka hanya disamarkan, untuk hanya diikhfakan min. Jadi tidak min ditambahi h yang dia samar suaranya, min min, ada hanya. Wayuda dalilnya kalau kolah janna nuntasnya didengungkan, kemudian tanwin ketemu tak ikhfa samar suara tanwinnya, janna tajari jimnya kalau kolah jenis sama nunta ikhfa mitah tihal anhar, nun syukur ketemu ha idhar jelas nunnya anharu ha masih nyambung nafiha masih nyambung juga. Kemudian tanda wakaf boleh berhenti panjangnya dua. Radhiyallah ini lafzulillah dibaca tebal. Anhum ini nun sukun dan muha idhar jelas nunnya anhum. Jangan sampai umatul anhum anhum. Ini sama seperti min an. Jadi tidak berhenti di nun an, tapi ditambahi ha yang samar suaranya an. Kalau dia berhenti. Kalau lanjut ya pendek anhu ula banyaknya 6 hizbullah zainya hiz alirkan suaranya hizbullah kalau jalannya dibaca tebal kalau berhenti ala banyaknya 4 inna nanti didengungkan hizballah sama alirkan suaranya zai hizballah kalau jalannya dibaca tebal muflihun fa-nya alirkan nafasnya muflihun. Nah, barakallahu fikum, kita baca dari awal sampai akhir. Bismillahirrahmanirrahim. Qad sami'a Allahu qawlan lati tujadiluka fi zawjiha wa tashtaki الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير الذين يظاهرون منكم من نسائهم ما هن أمهاتهم إن أمهاتهم إلا اللائي ولدنهم وإنهم ليقولون منكرا من القول وزورا وإن الله لعفو غفور والذين يظاهرون من نسائهم ثم يعودون لما قالوا فتحرير رقبة من قبل أن يتماسا ذلكم توعدون به والله بما تعملون خبير فمن لم يجد فصيام شهرين متتابعين من قبل أن يتماسا فمن لم يستطع فإطعام 60 مسكينا ذلك لتؤمنوا بالله ورسوله وتلك حدود الله وللكافرين عذاب أليم إن الذين يحادون الله ورسوله كبتوا كما كبت الذين من قبلهم وقد أنزلنا آيات بينات وللكافرين عذاب مهين يوم يبعثهم الله جميعا فينبئهم بما عملوا أحصاه الله ونسوه والله على كل شيء شهيد
ألم تر أن الله يعلم ما في السماوات وما في الأرض ما يكون من نجوى ثلاثة إلا هو رابعهم ولا خمسة إلا هو سادسهم ولا أدنى من ذلك ولا أكثر إلا هو معهم أينما كانوا ثم ينبئهم بما عملوا يوم القيامة إن الله بكل شيء عليم. ألم تر إلى الذين نهوا عن النجوى ثم يعودون لما نهوا عنه ويتناجون بالإثم والعدوان ومعصية الرسول وإذا جاءوك حيوك بما لم يحيك به الله ويقولون في أنفسهم لولا يعذبنا الله بما نقول حسبهم جهنم يصلونها فبئس المصير. يا أيها الذين آمنوا إذا تناجيتم فلا تتناجوا بالإثم والعدوان ومعصية الرسول وتناجوا بالبر والتقوى واتقوا الله الذي إليه تحشرون. إنما النجوى من الشيطان ليحزن الذين آمنوا وليس بضارهم شيئا إلا بإذن الله وعلى الله فليتوكل المؤمنون. يا أيها الذين آمنوا إذا قيل لكم تفسحوا في المجالس فافسحوا يفسح الله لكم وإذا قيل انشزوا فانشزوا يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. يا أيها الذين آمنوا إذا ناجيتم الرسول فقدموا بين يدي نجواكم صدقة ذلك خير لكم وأطهر وإن لم تجدوا فإن الله غفور رحيم. أأشفقتم أن تقدموا بين يدي نجواكم صدقات فإذ لم تفعلوا وتاب الله عليكم فأقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا الله ورسوله والله خبير بما تعملون. ألم تر إلى الذين تولوا قوما غضب الله عليهم ما هم منكم ولا منهم ويحلفون على الكذب وهم يعلمون. أعد الله لهم عذابا شديدا إنهم ساء ما كانوا يعملون. اتخذوا أيمانهم جنة فصدوا عن سبيل الله فلهم عذاب مهين. لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا أولئك
شيئا فيحلفون له كما يحلفون لكم ويحسبون أنهم على شيء ألا إنهم هم الكاذبون استحوذ عليهم الشيطان فأنساهم ذكر الله أولئك حزب الشيطان ألا إن حزب الشيطان هم الخاسرون إن الذين يحادون الله ورسوله أولئك في الأذلين كتب الله لأغلبن أنا ورسلي إن الله قوي عزيز لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون بارك الله فيكم لونا سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك